بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. Du verset 7 au verset 29 de Suratu Yusuf. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم. ولا إله إلا الله فاستجب لنا ولا إله إلا الله حتى تخرج روحنا وبالحق أنزلناه وبالحق نزل وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل وما كان محمد ولا أحد من رجالكم فآمنوا بما نزل على محمد محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم إنك عفو فاعف عنا. أعوذ أنا أتنقل فيما بالله أبتلا من الشيطان أنا أتنقل شيطان غالبا ياريما الرجيم. شيطان نغمر في النما قول سيرا الغالبا ينقلابي. بسم الله قال اركبوا فيها بسم الله مجرى يا موسى إن ربي لغفور رحيم. الرحمن قل ادعوا الله ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى. الرحيم. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. وإنها سورة يوسف آية سورة الأنجيل وإنها من نعم. لقد كان آيات أنا داني كوكما ويا خي نمبرانو للسائلين نغيب ما قول نجيتيما في يوسف نبي الله يوسف خاف إسوار كوي وإخوته. أنا أنغا كريني أفافا كريني أنا تغش بيبي نانا كواني بيبي فتنا لسائلين نغيب ما قول نجيتي ندينا غير نبي محمد صلى الله عليه وسلم غاسي بن دينا مقوي يوسف خافيما براتو أنا لما بيجي أنا كواني نو تغس بينا أو لسائلين ما قرنتي إذ أنا أتيمنا غير قالوا أو أتوبر أما سنتيمنا غير نبي الله يوسف فافا كريني أتوبر أما سنتيمنا غير فافا كريني رفو بيتم فونون في النار لا يوسف أنا مبارك مكاني مو يا يوسف وأخوه أنا أنغا كريني بنيامين أحب إلى أبينا نينا نفان بابا ما منا ينجي فيلا ونجانا ونحن عصبة. أنا ونجانا في الريمان نغيفا نغفرين جانا في سفيه نغفون جنبه أنا خامبوني تنتان غنيمين إن أبانا إن أبا إنا بابا لفي ضلال والله بابا نتنتين نقوي مبين. أنا كان سار كده مغفرين غير في سفيه نغفوبه أنا نغفون أنغام نفايبو نغفون أنتي دعني مغفرين إيه مغفرين في سفيه نغفوبه إنا بابا نتنتين بالبيت نقوي اقتلوا يوسف ina se borto renon na bafa ina ga lama me ina ga wo yusufu faga أو اطرحوه أرضا warama wayanga walai yamana ndeku bo ndeku يقول لكم وجه أبيكم wo baba abu wo baba yakuba akolonge kala kolonya wotanna ibrahim na wotan ban sambe ibrahim awo baba nanake abere kala wotan ban samma ba wo ban san fa mati da yi donc wo baba ya kala fasa wotan ban sanna وتكونوا قوما nan da ba kore wo fa fin ni rera صالحين ne fin ni fanye من بعده min ba da yusuf ra tanji ga kan yusuf wala na wo ko bi da ba wala ka da na kelbe
dan ko fa ne fi dide no fa dan ko fa tubi ke ko le ko bi da ba fi wala to na ko da kunu salihina da mo ba ko bi ne mo da kunu ko bi ne le salihina ne ga bi ne mo fa ya min ba ali yusuf dan da wala kan bai wala ne jare da kan da ya karan nan ne na karan yahuda ma yahuda ne da rawbilina wala bai fa bin kile na ma sai mai ku da kai fa mai din da dan ka fi da alo ina tafsiri mu kathir ko ko ne nan histoire fa ku ya kan anun tabali da قال قائل awa wa innan ne na fara kore منهم itanyam لا تقتلوا يوسف ade da ne wani ma yusuf fahadi نعم wani ma yusuf wani ma fahadi وألقوه wani wasa wale في غيابة الجب kolonyi bo tinima ina kana kan na fara nan lan yahuda ma ne na kana ran ko le brimbe kona tanan man kini parce que atan an gayo anu mishonga ne bi baba ke ibela to aha ina bole ina gida do na fafara adin ne shi to imam fa kun ya tungu aha awayi yi yahuda an kini na nan da boyema nan gayo anu yusufa anga ne bi baba ke na يلتقطه بعض السيارة أنا وانا ولا مني أو بياسلان ده خدني أو يوسف تمور مني إن كنتم فاعلين أنا نرى في نك ولا سوا ما ولا نرى في نكا خيمة يوسف خمك يا بيدا أنا هذا ما فعل ولا مي بي يوسف ولا ما كورينا كورينا نكا بقوله ولا مي نعم kolon ne ban san kamara ne kolon ina da nan gwari na hamma kolon kai ko da makuya a mantinin agbera wa hiya ma'rufatun fi diyarihi bi ardi falasin muhimma ima tanana ta naka fi ghayabati jubbi amma amene fi ghayabati jubbin dan zan puis mais dans le puits dan kolon ina da hamma kolon ibada me ana ba wani sa wale me ba da mi le wiya me ni ne no mi na tungu ibada me be no ba mi le karmo ana ka be a ba be an din de krenga an te ya sa fe kene ma na kan na fama ne ya ko yala attention won be ni ba ibada me kai mo kai na din de krenga kan te ya sa kene ma ina da fa sa bore me a fama ya ku ya nan sanan fama gire da ni ga dai ta gefe wala me an je mu ya ku ya kai in sai fama ba ta radi ga ba ta di sanan fama da bare da sori na ga da fama ta ne na ba da bai da shi ta ba ni da masa ne fe ba bore ba murtafa ba be konto ana ko ga kulun fa be sen konnan tiya atanan fari nan bare da adama da ya kui bisan wannan taya tanan fama nan mara bin nan fami ya kui amin da mare kui anan fe ya kai na sa fe ya bin na sa na hanjele bu nan tongo ka na hanjele bu abin bara bin fe ya kai ka bole bala na o gafa bole na ali o kasa wal korein ka every mundu yele korein na yele bu ka awo fe na kine sariya fanye be fin da tafaga ba na tebo ba na gandun na yere mu ko na nan tunkum alaga bari fanna fa mi khena gabi ni fukire etanan gini gine ko ba na gabe na gala idun da ala qalu alaga yi don kai daga fara kore ana suka fa mare fa ina siya baba ko ife kasa convaincre ya abana ina ga ita mu parfa fe yo malaka min se tanyan su ko la ta'manna na menina na sebeki mato ani mena tredi za abu si apalaki c'est spécial ta manna min frete bula mu kutanna ala yusufa awa mu kunya yusufa ka te kui وإنا لناصحون له له يوسف بقى ولا ما عرف أنه فما
mo fangan de fama wo kini kini kana أرسله معنا baba ke wani to bana ana kine mo fa ga ne homma ira de yusu ma ira be da bana mutan fo da kada غدا kina يرتع yarta afanga ta de mage awa wula kui ويلعب akasa be mo fo da meni bala me ina me rata ibon sen ne do ina me da iba be ne nan tan nake wala me han kurse khie ye naki adu wula juce akasa de do afanga ta fo e fa yi so وإنا وإننا مدن لحافظون مبارا مكاري مفا من المينتي له يسوارا نحن نقوم بمسامنا أخوم فاينا قال كم فاينا غاية يا أبي إني أنا عندنا غايكي ليحزنني أنا غايين تمسون مني أن تذهبوا به أو غاية سوى أخا خاني نفهم سون مني ولا تقول يسوع بدل كأنا مدن فيما ينسون مني أو أخا خاني وأخاف أنا غمّن ينقعوني أن يأكله الذئب أخر ما غسالو إنا ميتة ديبو نعم مولى باري أنا نكري يتة ديبو أنت نعم أخر ما بلا ما خل ما خلنا الضوء بلا تو ديبو نحن الضوء نعم ديبو نعم فسادو وأنتم غافلون أفادي كرة وتم ويم فقي أنو عافيما هل ما فسادو كما أدو ويم فقي كنا بلفي كنا في بتي قالوا أما أخادي نخياكي لئن أكله الذئب إنها نندي لك كلمة سموتا مدن يادو ونحن عصبة موتا نمفا في النغي يما موتا في النغي يما بالبدي ننا يبلا من لا بلا في إنا إذا إنها ما موتا نغي جنة بلا خاسر لخاسرون ما مو بامر بني كسار بكي ما هي من موتا فمن فيك موتا ما بلا نغبو الما أخا موتا ما موتا مو يادو إنها كم بنا موتا بلا في النغي كسار بكي فلما ذهبوا به kalau bɛ nin uti don dɔrɔn ti a ye kelen kelen ye bɛ mu karamɔgɔ ye na ala alhaji mamadu fariga i ye fɔli kɛ mun na kolon don a ka nin ma mɛn don wɛrɛ jibu dɔ ka parce que tan bɛna naga min bɔ e mu ka ma fɛn sa kolon ka kan fɔli ne ye la kolo an ka nin ma dɔ bɛ ne mɛn don o bɛ na e fa ma bɛ na min na dɛ ka e tɛ se parce que jamuna be kono albe di ko be do kam boni e ko ngal boy ta ma se be na hu ya sa ga be do yi ma bara ma se go ba be an ri ko ta ke ku afoi to ha sa mi la ke sa ka alma nabi la yusuf nabi la ya fa ko dali ka an be ne ne ita ma ko ni bin na da parce que ana kula ha be ba be da ku gode kana to ana ka ita me ni ba ko he ya kula sende mumini tanto la ma mkhira atanto mumini to kota nana to na kamyo na fa fende ko ma ka mumini ko mlengi fa kala be ka dio kalibe bele na ba alko na ka ma kala ibara to nana to yi kali dai hawa yibiri ko be ana ga ya ibara musu mumbe fa fa be da sunu yi da ka sunu yi da ngi fe nana mufa kono sunu fe de mi soro ino be sunu ما تقول النبي محمد صلى الله عليه وسلم أغادي إبراهيم تقول آخرة كاش من زبزين أنا لو إنا بفلاقك يا إبراهيم ما حسنون أنا لو إبراهيم أنا كنت برسولو ودم فتام فيه بس يدي لو وين مرينا هم بس الله بلاتو لو ده برفا يجي بس يجي بربايرا ينادى هم بس تفا ما يدرك بتيا نفع يجي خم كنيسة بلاتو يلا فانغني أنا بيم ما فها لو جرى لنا أبا أيلا فانغني ما بيجي فان فايدا na masente da ana musu nuke tafi na ko mu wani da fara bade na gamma yi da kono don ko bala kono me asunu yi rafe awa tanamba abuna da yi ayo falamma dabu bi ana la kabi ya huba gaje nabilla ya huba gaje to bara e kunya yusufu kanin temu na ko le wa ajma'u ina fa decision tungo ina ga ngani madan an yaj'alu e ga sara kuro fi ghayabati al-jubbi na kolongi botinima
وأوحينا إليه على داني نغا خيرا خلصقا يوسف ما لتنبئنهم أنا يوسف أنا يوسف إفهمني إتاريخ بارودي بأمرهم هذا هاي كومبلورا وهم عالم أنا ويتام لا يشعرون يمسكوا ما متى غير إفهم يفي تقرا ما يفي إبراهيم نعم ne yisa ne meme na umma la tunabbi annahu meme mahbuba ifamene yibere kibaru ne ga me kibaru ne bi amri hadi kai fira da shuru be wum ta mai tafsir na kai annabi allah hawa yusufa ana nan na kulu sur place be na ko ko yi wa ja'u abahum awa ina fa e ba mo ko re isha'an ko ila fa sa hafu te wi fitir ba salifa yabkuna fa mo bara fa qalu fama la ngiri falle ta baba ko re na kai baba be ya abana ina ita mu baba yo inna ita na kai dhahabna musigane to nastabiqu musigama mu bore bata je gide anu fe da bade وتركنا يوسف mu daga mu ku ya yusuf tanno عند متاعنا mu ga milan yeyire mu ga sose mu ga don seyire ba atamu mu haji mu mutamagiye no ma mu na ga mi ko tangare kanta فأكله الذئب awa kalma bara do kalma na ga do mu ga mbi mu ga ri mu ya ba gira anu gero sura kalma na mu kun ya do وما أنت بمؤمن ena la nu ba kuda ba ke ita kula ko لنا kudanna ولو كنا صادقين hal mu don hal mu sa don ni nan fara ke ibuna mun kure fe ku ba le la kalma na mu kun ya do وجاءوا على قميصه وجاءوا بدم وجاءوا بدم كذب ena fa وليرا على قميصه awa nabi la yusuf ka do mama ibrahim parce que ça wudin de na sa pour se yoran de fara ena na tube do ena la wuli to ko kore ena ma so nabi la yusuf ka do ma yire bi ma ibrahim ونظر يعقوب إلى القميص نبي الله يعقوب أنها لما رسوله أنها مكتو وهو ملتق بالدم الكلب أنا أتو وليس غير بنما ولم يكن فيه غرق أفضل ذلك هو ولا تبذيره إلى مي سوقي إلى مي بوف ماما فقال أنا مسي إن هذا الكلب الحليم ها أنا إن هذا الذيب أنا غير خرمان غير الحليم ها يخل كني كني يخل كني أنت مدينة نمر يماكل بنا حبلا ما غادي ما يبو أنا وهاي خرمان غير ها أنا غير كني كني أما موتا قال لكم أنا بسيم بل أنا عادي سولت لكم أنفسكم أمرا أنا وني نمبر فين لكم وبيكي فصبر جميل وانا ولي نبا وني بنا فين لكم وبيكي وانا نبا فصبر جميل يعني صبر جميل أنا من تم في صبر جميل صبر فينا لا تيجي تيجي أنا حوضي تيجي فين أنا والله المستعان والله المستعان أنا لا ننفي النغي دائما من علامة فيما تصفون وتم غني باغي من الكذب أنا هو لين غم فرقتي أنا حتى لا ننتم لمن فيكم جواز صدور الذنب الكبير من الرجل المؤمن أبراهيم أنا لا من بخوري نمر باغي بالبلي يلا إبراهيم هذا عليك لما أخا يلا أنا ربي أنت لا أمو أنت أبو ربي ولا باغي نبي لا يوسف بي أبيا أرى كلو وإلى كل ما قولني أرى كلو أنا غيفا من إتاريخ باردي يفيرا لغبته يعني تقول أنا خندي إبراهيم donc on a fait sur Rabien de Niki. Nous avons déjà la Rawali et des firmes. Alors, B et faire d'un boulot.
isolar mundu Guerra. asul ko enen ana yuri fale anu wura fale a tsone ya ko enen na da bere ya yi ga ba ya yi ya wannan ni tira mo ko di mi ko kule da fale bene wo ya mutie mo mo ana ba fe na ana na mi fi khasabari sabari fangira alo nabi da yusuf ka sabari ma ka na fasaburi sabrun jamil anan dan masabari bala fi sabari fangira wani take muna na hanku وجاءت سيارة أنا يرلم دي نغفا كوري ستن دي نغفا ما بيقولوا بلي كده هنا نعم فارسلوا واردهم نغا إغاية با رسمبا كوري فأدلى دلوه أوا نغا غاسي يرسين كولون يكوي قال atosiyar nasi anaga jure to na anaga isaka anaga yudi be bulon kum fanyi to ala anaga imasen يا بشرى adaga bandam bara sewa yo managa amma masewa na yiki yo man se sumina bandam bara sewa to yo هذا غلام نعم ila atan rangi bin dena ya bushra ya نعم sende mo ba to نعم harangi bole na hana harangi bin dena ya bushra ya dena ya bushra habsu harangi ne ana kan bandam masewa bara ko to yo هذا غلام أنا لما تقول كمين دليل فسروه إبراهيم نعم وسروه أنا نم غير نغنم إنها نبي الله يوسف إنها غافلهم بضاعة كيف إني مرشانديز لنا غبي نغير سكولون دينا نعم نعم ji nabillahi yusuf ka fe da hunke e sai ta bore ma yana yi marchandise dina ne ta hun kura ne kano sa kelma ya shi tem ne an ko bore be na maso kui ibana to ne fanda ga a ne ne ai no kunne e ka fe fin bida atan awa marchandise والله ana ka tala عليم anta la non ni sodomi بما sebi ma يعملون يعملون ليه فين خبير نبامة أنا لا أدى لا أقولهم ولا من قافلة من مدين أنا لا قافلة في نبي ما نرى نحن سكيلة في مدين نعم مبارا من نعم أو قصير سكيلة من مدين نعم نبي الله شعيب خوي نعم نبي الله شعيب خوي نعم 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 وشروه سكيلة من مدين نعم اسكافين مصر نعم وشروه الناس لنبي الله يوسف ماتي بثمن سريرة بخس سريرة حنا حسير نعم إمام ماتي فلي قربا نعم دراهم نحن بندل دراهم وينا معدودة نحن كونتي كونتي مو نعم نحن مدعي نفورا نعم نفن نخبي وشروه نبي الله يعقوب بونسي نعم نينها نبي الله يوسف ماتي بثمن سرير بخس نحن نرسيه نعم معدودة دراهم نحن في نكوبرينا معدودة نحن كونتي بلامي parce que est-ce que il faut les toi arrêter ne rien de quoi et là ça fait que n'a rien qui mo ga ko ina age mo kuma ne a me ga na sa et là puta nan ga ko ku yi mo ne ko no hawa ma fa mo wa ma kwa sar mo kuma wa kan yin ran ji ko ina ga no gima ta me a giba mo kuma kunya da أنا فين تنقل ha mo ga mo ko de ba ga sara yo na bin tafsiri no ma to wodi ko idan na ba ba sai su ko min den to kuma be نعم وكانوا من الزاهدين في النبي غير أن غير ما فيه نبي الله يعقوب وقال الذي يو غير سيا غران كوري اشتراه أنت مفسر من مصر مصر تاكوي لامرأته نعم لانغي من جنجما لأن أنا من جنجما قتمي ها ها سنتكلم
aha men gehina wa anana ga ya gara ga ginebe akrimi mathwahu ana ga yi ko sa yi ko ma fanya asu ko wani ta kana ka yi ya na fanya su su ko ita na ga yi ko sa Yusuf ko ma fanya asa temunni an yanfa'na famu muna fande yari aw nattakhizahu waladan aramara woni tanga tindu majira bara me asi woni jamundi sito imundi sito ko me mba na umba mana ba ana rabbe mati ministre na kama na bel tefir bara me tefir aziz misra خاتي ديك عندنا عزيزو ما بالي ديك تفير كدينا ماشي بدنا نقوم ننفع خننفع انا زعل انت كده حاجه زلي خبي انا غيفي يا خرابي نعم ومكنا ليوسف على تالي ننفع فير في يوسف ما في الارض مصر تاكل كذلك نكينه ولا قالوا النار كيسي فخيمه كان من نار كيسي او جب فما ولا يفانكوي ولا الناس عزيز مصر ناس نا غني برغابه ناس غام عرفين شو نينا انا لما كنت في كذلك نكينه يوسف ما في الارض مصر بوكو ولنعلمه من يرباني يوسف به ألكم غير يوسف ربكم من تأويل الأحاديث أو سنية نه فسريرا نه نغير مغير كلهم من تأويل الأحاديث هي فسر فينا والله أنا قلت غالب من قال الله على أمره حافيرا أنا وافينا كم نينا غالب أدرى في ذلك من قالنا على أمره يوسف حافيرا فلا يقدر إخوته أن يبلغوا منه مراده أنجا كي وافينا نقوم ما به يمون يسقط سطري أخافيكم ولكن أكثر الناس لا يعلمون إذ حكم لو علموا لفوضوا أمرهم إليه خيال في قلوبهم إخافة كنت في شو معنا نينا إمو بموما يشوف دبر فينا نو هي غسا بمونا والكوبي يا ربا فينا ولما بلغ أشده على ذلك أنا كبي يوسف كبلا أسمى دنيني abarikele bulungu yakui aso sakatla yakui atainahu hukman na yusuf ki hukuma lonni muna fankin dera wa ilman anin lonni bwete manna dera hukuma asere lonni na na fiama wa ilman anun quantity lonni bala me economy lonni na na fiama ونجزي المحسنين أنا بقول فايدة بيت سريفيما كذلك يكي ياتينا يبقى أنا خايف بيت يا سخناني يبقى بس يوم بيت أمي غير نوما سوادي سيفانيرا إما يجا فادي كلاري كا أنا بقول جانا يا بوشرا أنا بمبارا سواتو يو كا بس يا برهيد دي سكو أنا dina fekui anu dunia fekui fo mi rila attention na ba kifanya na ba ma frère na ibili semene ana ga umbe ana ga tabani nuna na singira no ka ni ni kwata ali fi ni hali e ko mi simi yana baraka ka da ta mi ma ko le na ta fara ben ga na ga fara تدبير لا غفلا جيني أنا لا كم نافع ومن أبي ونا في يوم بدينا دم كنا فين سبعة كده مسلم يعني نتام فنا كنا ومن نفر ما بينهم به نغى adaptation baka adaptation ba visa adoptif bila bama on a parlé on a bismi ya tamutima non ino me yonsa da ko ele forme ken différent mais ami tête mo mura ba alors أنا رأينا من الشرط من غير من البني بنيا كبرسول سنة لا يا بينا وقت لما بدأ الشرط بلا نبي أو نبي الله يوسف أمين نندي كيف بدأ فلان من نتيجة من يقول نعم
وراودته التي يو نتورا بالكوي جنينا أقول نفهم هو في بيتها أنا جنينا خير عن نفسي اللي كان ولي غافيما بلا جنينا غايك تسا يوسف السابو يوسف السابو عارفين أي كان ولي غافيما والكوي كينيا وغلقت الأبواب نجينا نقولي زليخة ولا جامنا زليخة زليخة أنا كلي أنا عليه بيننا ذاك ما بدم وقالت نغم بيكون أنا غاي مسين هيك لك أنا هو مريض كان زي سبوب هيك لك أنت نجي سبوب إسبوب ربع قال النبي الله يا يوسف نغم مسين معاذ الله أنا غندم مرا جنگرفين التالار مرن يتتابو على إنه أنا غتالا ربي أنا غم ماري لن غتنم أحسن مثواي أبرني يا فنيا مبى ده أبى أنا فلا إنه ربي أنك إن الله berame mari ya mara me pasi ko yina ka anna ko ibela ka no bara me na mori me ga sara rabbi ka aha aw innahu rabbi ana ga mori ku kan yina lan kama ahsan maswaya abara inji ga fayira biya innahu ana fena kenya la yublu zalimuna ana ga ni remu kunna fanyi sotoma ni rebe ni joyegati ore biya idan bana yamfa ado ko gina rafi aka ba ta gina rafi ana nan no malande wala qad hammat bihi awa wari na kai ana ga anna zalika ana ga anna zalika boyete ne awa sayna yusuf ma wa hamma biha asayna yusuf fa moyena ati na zalika ma لولا أن رأى برهان ربه حالين سيدنا يوسف مو أتى لها دليل في غنديتون نعم لنصرف عنه نعم في كل دبابة نعم لنصرف عنه السوء أنا نرى بانه أنا كنت في نياخي باما كذلك نكينه والفحشاء والكبي فسرف لنا بي لأن لو قد همت به ما سيدنا يوسف تبارك توني أن يلي غفوين فتينه كميما أخابهم بو وهم بها نفهم بين غتياما أخابهم بو بلحتو نفسر في يمبين فاما بي لولا أن رأى برهان ربه خامو أماريه خامو أماريه هذا اللي في غنية غتونو همت بدربه بلا ها يوالي تنسي أنا نعم بلا ها أنا يلي غفوين فتينه سيدنا يوسف مبوفيما لامتنائه من إجابتها للتربية سيدنا يوسف تتني غابي بلا ها نمبر فكتا سنيا ويا بي هو قال يوسف كوني وأسيدنا يوسف مبوين غتي أخابهم بو ألقى قبل فورا إلا أنه أراه الله أنا هو أتوني أنت أنا فما سيدنا برهانا دليل النيرة في نفسي أبو يكوي ولم يدركها أبدا غير مفالي وأسرى الفرارة أننا تبانها جيتا نفسها إلى خارج البيت بالفعل بلاتو نتفسير في البرين يلو من أتولي إنه أنا فينا كينيا من عبادنا أنا ما كوين دينا لان يوسف ما المخلصين نخيف من غير نخيف كنسا ب دينا غير لولا أنه رأى برهان ربي أغانينو أما ماريني أما أنت على خد دليل دي خطون فانسي كمين ويكو بيمان بابا نمينابي يا ما نمينابي أراتو ولاتو يا أكشو ننبابي أنا بابا تشيرا يه دو أبوي نكبرو ويكو نبافيما نتفسير بلو نوما أبو سنو واستبق الباب إفينا غبون نادي أخوم مكوري
وقدت قميصه awa ginena ga sai na ya ku ga so sebo Yusuf ga so sebo من دبر awa afar na ko be ma وألفيا سيدها iskala gida na kinefa ina sa ginega patron di parce que bene sayyidaha ina sa ginega moridi لدى na الباب ne yo نعم برامه na ban bar fa na ku fi na de نعم na de na bi fa gine bi na fora قالت ifefe khamet ifefe amorito ana gine singe na we na fela masarafa ana jana ga amori be ما جزاء من ana ga ni kai sare na min sira أراد سوءا awa na gawa fe ya khindira ba fe من أهلك ita magine ya إلا أن يسجن ana ga sai muna meni Allah bina kasa geni أو عذاب har ba ni an gata ta kalo ma ni أليم an gata na an kono bra me na mu fa afi fa bra to pini son da kalo ma ana kasa geni a geni da hannu bra to gene na plan na قال قال نبي الله يوسف أنا مسين كله هي راودتني عن نفسي أنا لا بترون أنا أنا فين كده أنا فين تكمل أنا تكمل ساكن لان سكو أنا جاوان فين وشهد شاهد أنا سيد لندن فا سيد فا من أهلها أوا جنيه خديجة يا نعم ألو نخيجة تقول جانا ولا مين نعم نانكي أنت لا يورن جنم نوين نعم نبيله نفويه إكراما لعبده وصفيه أنا نركني أقوم بالفن نقول لك نبي الله يوسف ما أنا ركني نما بيني ما أنا نقول على نبيله لوين نبي أنا تو على نبي محمد صلى الله عليه وسلم أنا بيله نمسا شاهد يوسف أنا يوسف مقاسي دبا نبيله من سبا إن كان قميصه أنا أمبا خاسلي كم خاسو سين خانتي قد أنا سبوري من قبل أيار برينة فصدقت مبجينة نونجا وهو من الكاذبين أنا تيم خبرنا في النبول فلنا يوسف نام في النبول فلنا وإن كان قميصه أنا يوسف قال ما سليغني قد أبوري من دبر فرفرينا ما فكذبت مبجينة غولي وهو من الصادقين يوسف نام في النبول فلنا يوسف نام في النبول فلنا فلما رأى قميصه كبي عزيز مصر تبرا نبي الله يوسف غاجم ماتو قد أبربو من دبر أفر فرينا ما قال أوا من سرنا غامسي إنه أنا يفين غانيكي من كيدكن أنا جيني وغادا بالي داي إن كيدكن أنا ودان جيني غادا بالي عظيم أنا فيكم بين اللغامة نعم وغادا بالي كو نعم يوسف أنا غايت عن يوسف يو أعرض عن هذا أنا غايت كوبلا سوجي فينا كوبلا سوجي فينا ولا تذكروا لأحد إنما يفرم يخيوبه لكي لا يفسوا أما ألقوا كنت بعد ما يجي يوسف كوبلا سوجي فينا خبلوه واستغفري لذنبك أنا غايت نفهم بأنا غايت فهم كخبر ما نعم يسافر لما أغفر مكان يجيني به يتعفر يخبر بأحد يما يسمع عنك إنك أنا غير تنجني كنت من الخاطئين كنام في البيت تنبيه وبرامي نعم يفي فسري يغفر النبي ده نبي أي جوري نغان سيدبا أنا نمي وهي فلا وبرامي ولا فيرا يوسف به يا يوسف أعرض عن هذا أي جوري نغان وهي نغان يوسف به نغان يوسف إنكو بلا سيدي فيرا أنا غير كنا واستغفري لذنبك يوسف يليغا
إذا أنت خبر ما كان يجي ما يجي يتربي يكلم ما يقاموني ما إنك تكون نفات إنا أنا قلت أنا بلا تانسا لأن خير أو جنة ministre premier ministre أتى نبوي وين فليه بني كنو أي جوالي نخام وين أنا نمام فا يوين فلا يوسف به أنا يوين جري فلا أو جري غفام به على كل حال القرآن تفسير بو مناكينه يبقى وين كنا نفهم في النداء بوري بيرا أنا ما في النداء بوري بيرا أو ب أنا ومبرح توبي سريع بدأ أنا ب فأنا فيها مغية تكلم هم مغير في سريع دينك نما سبي نسيس نغنى هل نسي يجري فاتورما كان نيجان كيسما إلا ما كان أنا كا بو إلا ننكي أنا ب أتلا أقوم بني abiye na handa baba nebe ba nan da tube ka parce ala adware nan da wayar reki ala ko nabillahi yusuf kano makali yore gbe yore de rewe yore de rewe bismi wa ne ko no re ka bere yore gbe we nan de nan jima yore na wayi anu ashabul khuduri ashabul khuduri wati mana yare ha ne fa ma fe yore de we ne me anu gweta ndefanna ba gweta ndefanna na ba ngwere geli wende anu nabilla isa baratu ngwere wende ya den wiya umma adala na fon sira yira me nan de la ndima ale ke ni sema parce que hafunya hawali nan langai nabilla yusuf ma ko yusuf ka maka amna ibara masi mumbe angine ihabna abuka bala inna kayda kunna azim ka mekhinda nana mungkin makai kan fala mungkin ada wasi kujo ndak da kai da tune ana hada Allah sai da kan makka ba ana da nabi da kai da kunna alim ana da nda musu sama da wa wala ne ali ye sanda bohima turki bohima kamo belbel da ban kalimi ne ana da ko sa sana sanda ne ko da mana ki akhiri ban ne wannan hafidullah nakan sana Amerika bohima sebenarnya nakan nu presiden mana apa lagi Erdogan Fatahullah Golan Fatahullah Golan aku kita doa kasih kudo sebenarnya ada orang ada yang faham dia faham lagi sebenarnya dia faham Portugalia mana kalau dia faham kan itu apa musuh bagi dia awak jongko awak nan dia lagi untuk mah نقول نبي فالبينا إن كيد النساء عظيم هذا يقول لي بايت عينيها هذا بالك يسوي والله هذا يسوي إتمام هذا بالك يسوي لا تقول لي أنا خمسين أنا خم فتنة لنقول ما نقول يي لندن خم أنا كان خم ما من قال لي غروي فاي دعني بيلا كده أنا كبي لا يا بنا مسي ونبي Penya kerba begini masuk tadi, kah? Penya kerba, begini masuk tadi. Anak pakai mana? Ini buai. Ada tu pada tu be, anak lagi Yusuf hari dan hada, kah? Yusuf itu berapa so ini dah. Wasal beri dan bikin. Jadi kalau faham Yusuf makan ni, mari iman. Ini yang terkini. Ima ikamori wafe moriki yoka ukai moro dungu ina me yo asali ya jima fende kaboro dungu ina ana mala yenzenye parce ana yenzenye yagina baba kuli aba mumma wala hada siabi amen ne ya rabbi ya ilahi ala hadoni sabati wira ala safa ila ba mumbe ala heri makabumbe ya rabbi ya ilahi nabillahi Yusuf akili dore nan kui ana daula sato ya rabbi ya mal kana raba mun صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي المصطفى الكريم ونحن على ما قال ربنا وخالقنا ومولانا من الشاهدين اللهم ارحمنا بالقران العظيم واجعلنا لنا اماما ونورا وهدى ورحمه اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته على الليل واطراف النهار على الوجه الذي عنا اللهم انا نسالك ان تجعل القران العظيم ربيع قلوبنا ونور ابصارنا
أوزارنا وجمع أحزاننا وجاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين وارحم موتانا وموتى المسلمين اللهم يا كافي اكفنا وباء كورونا ويا شافي اشف مرضانا من وباء كورونا ومن سائر الأمراض يا رب العالمين اللهم اغفر لنا ولوالدينا ولمن سبقنا بالإيمان مغفرة عظمى اللهم وفق ولاة أمورنا للأعمال بما فيه خير البلاد والعباد يا أرحم الراحمين اللهم يا رحمن يا رحيم ارحم بلادنا هذه واجعل بلادنا مليئة بالخيرات يأتيها رزقها من كل مكان صلى الله على سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين ومسابه فيه على غبل ومه نغلل في القلب غلل الجامع نغبر جلل في اللي ولدي مسوانا ألغى ولد فيقا إلينا ولدي يا رب ألغنا هيد فيما يا رب يا إلهي وملاجي وبركة في الحم وكله ومه رياجي سبي يا رب يا إلهي ألغى هيد فيما ألغى والكفين دي بحق الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله